في الأول الإعدادي، أهلا وسهلا بكم في حصة جديدة من حصص الألجبرا. Our title today is the square root of a perfect square rational number. Learning objectives today: at the end of this lesson, the student should be able to deduce the square root of perfect square rational number, realize the importance of math, and solve a mini special exercise about the square root of perfect square rational number. النهارده يا ولاد هنتكلم عن ليسون من الليسونز المهمه جدا. التايتل بتاعنا The square root of a perfect square rational number. The square root of the perfect square rational number A is the number whose square equal A. يعني انا الجمله اللي موجوده عندي دي معناها ان انا لو عندي number like 6 وهبدأ أقول أنا عايزة السكوير روت of this number، يبقى معناها إن الـ6 دي أنا هعملها 6 times 6 repeated multiplication، then this equal 36. أوكي، طب لو أنا كان عندي النمبر بتاعي negative 6 سكوير، يعني معناها negative 6 power 2. ونيجاتيف 6 باور 2 معناها ان انا عندي نيجاتيف 6 تايمز نيجاتيف 6، ونيجاتيف تايمز نيجاتيف يا شباب ايكوال بوزيتيف، 6 تايمز 6 ايكوال 36. ومن هنا نقدر نقول ان انا عندي رول مهمه جدا، انا لو عندي التو نمبرز بوزيتيف سكوير روت هيكون بوزيتيف، ولو عندي التو نمبرز نيجاتيف ذا سكوير روت هيكون positive. طيب the positive square root of the number a is symbolized by root a، يعني انا عندي هنا root a this equal a، يعني يا مس لو انا عندي 25 the square root of 25 equals 5. طيب the negative square root of the number is، لو أنا عندي النمبر بتاعي نيجاتيف like نيجاتيف 16، وال 16 هتكون موجودة under root نيجاتيف 16 equal نيجاتيف 4. تمام يا شباب؟ طب لو أنا عندي positive or negative root a the two square roots of the number positive or negative a، يبقى ده معناه ان انا عندي root a and negative root a and each of them is the additive inverse of the other like 49 positive or negative square root of 49 هيبقى equal ايه يا شباب؟ excellent، هيبقى equal positive or negative 7. يبقى أنا الرول بتاعتي الأساسية اللي أنا هشتغل عليها in generally the positive square root of the number، النمبر بتاعي هيكون positive، the negative square root of the number، النمبر بتاعي هيكون negative. طب لو أنا بقى عندي the two square roots of this number positive or negative، يبقى هيطلع عندي السوليوشن بتاعي positive or negative. عندنا بوينت مهمة جدا يا شباب، root 0 equal 0، يعني أنا root 0 هيكون equal 0. تمام، ودي طبعا ممكن تجيلنا في التشوز وممكن تجيلنا في الكمبليت. أوكي، root a power 2 root a power 2 equals absolute value للA، يعني مس معناها ايه؟ يعني لو انا عندي square root of negative 3 all power 2 this equal absolute value negative 3، واحنا متفقين ان الابسوليوت value بتعمل ايه يا ولاد؟ بتحفظ لنا الفاليو بتاعت النمبرز ان هي تكون always positive. تمام؟ طيب root a power 2 p power 2
This means root A P all power 2. And this equal أنا عندي power 2 under the root. يبقى معناها إن أنا عندي absolute value لل A P. يعني لو أنا عندي number يا مس أشتغل عليها إزاي؟ أنا لو عندي A power 4 و B power 6 هشتغل عليها نفس الرول اللي خاصة بال positive power. تمام. If X power 2 equal A where X greater than or equal 0 then X equal positive or negative root A. طب تعالوا نشوف مع بعض الإكسرسايز بتاعتنا. إكسرسايز number 1 find in the simplest form the square root of 36. I miss square root of 36 على الكالك بتاعتنا هتكون equal 6. تمام. طيب أنا بقى عايزة التحليل الماثيماتيكلي بتاعها. Square root 36 equal 6 because 6 power 2 means excellent 6 times 6 this equal 36. تمام. يبقى أنا دلوقتي الإكسرسايز بتاعي بيقول لي find in the simplest form square root of 36 فأنا على الكالك بتاعتي طلعت لي 6 direct. طيب أنا بقى عايز تحليل ماثيماتيكلي علشان أعرف أنا شغال صح ولا لأ. والله هي 6 دي باور 2 معناها إن 6 times 6 و 6 times 6 equal 36 يبقى أنا فعلا السوليوشن اللي طلع لي هو the same number under the root. Exercise number 2 find in the simplest form وناخد بالنا من points مهمة جدا في الاكسرسايز ده. أول حاجة إن أنا عندي نيجاتيف موجودة بره. تمام. النيجاتيف اللي موجودة بره دي أنا هكون محتفظ بيها ولا لأ؟ هتكون طبعا موجودة معايا زي ما احنا قلنا إن the negative square root of a number negative A هيكون بالنيجاتيف. يبقى أنا أول حاجة النيجاتيف بتاعتي معايا. طيب في بوينت مهمة جدا ممكن نقع فيها. يا مس ده 16 over 25 أنا ممكن أعملها على الكالكوليتر وأطلعها any number. Okay. Any number ده هيكون decimal أو هيكون fraction أو هيكون whole number مش فارق معايا. ليه؟ لأن أنا لما باجي أشتغل الروت أنا بشتغل under the root يعني أنا بشتغل تحت الروت. أي كان الأوبريشن اللي موجودة تحت الروت أنا هسيب الأوبريشن بتاعتي ده الموجود عندي rational number the same. يعني أنا هبدأ أشتغل وهقول negative وهعمل line fraction square root of 16 equals 4. Why? Because 4 power 2 equals 16 and the square root of 25 equals 5. Why? Because the square root of 5 equals 25. يبقى أنا دلوقتي يا شباب عندي 4 over 5 وفي قدامها نيجاتيف. طب انا ال 4 over 5 دي عايزه اتاكد ان انا الشغل بتاعي صح. ال 4 over 5 موجوده under the root. تمام. 4 over 5 لما اشتال الروت يبقى البديل بتاعه power 2. فعلا 4 power 2 هتكون equal ايه يا شباب؟ هتكون equals 16. This equal 16 و 5 power 2 equal 25. ايوه يا مس ده فعلا ده نفس النمبر اللي موجود فين يا شباب؟ موجود under the root وانا بفضل محتفظ بالساين النيجاتيف اللي جايالي out the root لان الرول بتاعتي بتاكد عليا ان the negative square root of the number بيكون equal number negative. Exercise number 3 find in the simplest form ونشوف مع بعض. أنا عندي the square root of 16 plus 9. نخلص الأوبريشن بتاعتنا اللي موجودة under the root. 15 plus 9 equal 15 plus 9 equal 24.
اقدر اجيب السكوير روت بتاعها؟ لا. طب انا عندي هنا 16 بلس 9 equals 25. يا مس احنا استعملنا الكالك على طول وعرفنا ان the square root of 25 equals excellent equals 5. طيب انا هحط sign positive or sign negative or positive or negative. لا يا مس، احنا بنبص اول على الاكسرسايز بتاعنا، لان انا عندي 3 بوينت مهمة جدا. انا لو هي بوزيتيف يبقى السوليوشن بتاعتي هيكون بوزيتيف، لو نيجاتيف هيكون نيجاتيف، لو بوزيتيف اور نيجاتيف هيكون بوزيتيف اور نيجاتيف. طيب انا دلوقتي موجود قدامي هنا ايه؟ موجود بوزيتيف، يبقى فعلا the square root of 16 plus 9 equals the square root of 25 this equal 5. Exercise number 4, find in the simplest form. ونشوف الاكسرسايز بتاعنا بيقول انا positive or negative 3.6 over 10. طيب نركز بقى في الاكسرسايز بتاعنا. انا عندي هنا 3 over 6 ولا 3.6 over 10؟ ونمبر 2 اللي موجود معايا ده انا ينفع اشتغل عليه في الاكسرسايز بتاعي ولا لا؟ خلونا نتفق ان انا في عندي هنا بوينت مهمة جدا، التو مش هيبقى موجود مع الديسمال، يعني انا الاكسرسايز بتاعي هيكون بوزيتيف اور نيجاتيف سكوير روت 3.6 over 10. طيب ماشي يا مس، هي لو كانت التو موجودة كنت هعمل ايه؟ كنت هعمل الميكسد نمبر الموجود قدامي improper number. يعني انا دلوقتي لو كان عندي 2 and 36 over 10 or 36 over 100 كنت هحول الميكسد نمبر بتاع الامبروبر. طيب انا عندي 2 and 3.6 over 10، لا كنسل لي 2 واشتغل على 3.6 over 10. أول حاجة 3.6 over 10 under the root أشتغل عليها إزاي؟ هنبدأ نعمل change للساين، وإحنا أخدنا المرة اللي فاتت إن أنا لو عملت change للساين بتاعتي وحركتها يبقى أنا لازم الباور أو الدينومينيتور يتأثر. طب أنا عندي 3.6 over 10 أنا عايز أخليها 36 على طول، ما تنساش إن أنت في الدينومينيتور هتحول الـ 10 لـ 100، زي ما أنت اتحركت نمبر يبقى أنت هتعمل إيه في الدينومينيتور؟ الدينومينيتور هزود فيه 0، زي لما أنا بتحرك نمبر وعندي باور في scientific notation بزود في الباور 0. طيب أصبح كده عندي 36 over 100، أقدر أجيب السكوير روت بتاعها؟ طبعا يا مس كده بقت سهلة ودايركت، بس ما تنساش حاجة مهمة جدا، إن أنا عندي positive or negative ثابتة معايا. طيب the square root of 36 means 6 power 2 like 6 times 6 equal 36، يبقى أنا عندي square root of 36 equal 6 over the square root of 100 means 10 power 2 10 times 10 equals 100، يبقى أنا عندي the square root of 100 equals 10. يبقى أنا يا شباب الاكسرسايز بتاعي positive or negative root 3.6 over 10 لازم نعمل change للديسمال نمبر اللي موجود ويبقى integer number، وبعد كده أبدأ أجيب الروت الخاصة بيه وأركز في بوينت مهمة جدا إن أنا الاكسرسايز بتاعي المرة دي positive or negative، فلازم يبقى ماشي معايا positive or negative لحد ما أوصل للسوليوشن بتاعي في simplest form. exercise number 6 negative root 100 minus 36. طيب النيجاتيف هتبقى ايه يا ولاد؟ هتبقى ثابته معانا. طب انا عندي 100 minus 36. تمام يا مس، انا هثبت النيجاتيف وهخلص الاوبريشن اللي موجوده under the root 100 minus 36 equal 64. excellent. طيب
أنا عايز الروت بتاع 64 ومعايا النيجاتيف بتاعتي. أوكي، the square root of 64 equal 8. وطبعا إحنا عارفين إن ال 8 باور 2 means 8 times 8 equals 64. طب نشوف الاكسرسايز بتاعنا مع بعض. عندي هنا بقى أولاد بوينت جديدة ومهمة جدا. The square root of negative 2 over 7 all power 2. يعني أنا دلوقتي عندي نقطتين مهمين جدا. أنا النيجاتيف بتاعتي موجودة under the root، تمام يا شباب، وعندي under the root power. طب ما احنا يا مس قلنا الرول بتاعتنا the square root of a power 2 equal excellent absolute value a. يبقى أنا عندي هنا السوليوشن بتاعي هركز في حاجة مهمة قبل ما أفكر في أي شيء، إن الرول بتاعتي بتقولي إن هو هيكون between absolute value، تمام. طب وهو لما يكون under the root power 2، مجرد ان انا اشتال الروت يبقى اشتلت معاه الباور، يبقى اصبح عندي نيجاتيف 2 over 7 between absolute value. This equal what? Excellent. Equals 2 over 7. يبقى احنا نخلي بالنا يا اولاد الريماركس اللي بتبقى معانا في الليسون بتبقى مهمة جدا. الاكسرسايز بتاعي الحل بتاعه في الرول. الرول بتاعتنا بتقول the square root of a power 2، تمام. انا هشتال الروت يبقى هشتال قصاده الباور 2، يبقى انا كده خلاص خلصت من الباور 2. طب انا عندي نيجاتيف 2 اوفر 7 اندر ذا روت، وحضرتك يا مس قايله لنا ان هي لو اوت ذا روت انا بسيبها محتفظه بقيمتها وموجوده في مكان. طب اندر ذا روت هتتحول ابسوليوت فاليو، يبقى انا عندي ال 2 اللي هي الباور اتكنسلت مع الروت، اتبقى عندي نيجاتيف 2 over 7 between the absolute value هتبقى equals 2 over 7. Exercise number 8. The square root of 36 a power 8 over 49 a power 4. طب تعالوا نشتغل الاكسرسايز بتاعنا ونشوف احنا هنشتغل عليه ازاي. اولا احنا الاكسرسايز بتاعنا اللي موجود ده لما نشوفه كده ونلاقي a باور 8 و a باور 4، والله هنفتكر ان احنا ونوي dividing the same base و subtracting the power. طب تعالوا نغير دي كده ونخليها مثلا دي، بقى عندي the square root of 36 a power 8 over 49 d power 4. خلاص ما عادش عندي the same base واعمل subtracting للباور. طب احنا اتفقنا لما يكون عندي الراشنال نمبر under the root اقدر اعمل اي operation فيه؟ لا، انا هشتغل كل سايد لوحده. the square root of 36 equals excellent 6. طيب ال a power 8 ال a power 8 أنا اتفقت إن أنا لما بشتال الروت بشتال معاه 2، صح الكلام؟ طيب أنا عندي هنا a باور 8 يبقى عبارة عن 6a باور excellent 4 over the square root of 49 equal 7. طب أنا عندي d باور 4 هتبقى إيه يا شباب؟ هتبقى d باور 2، تمام يا شباب؟ Exercise number 2. Find root 441. تعالوا نشتغل الاكسرسايز ده بطريقة different شوية. احنا عارفين ان انا عندي ال 441 انا ممكن اعمل لها LCM. طيب تعالوا كده نشوف هنشتغل عليها ازاي. انا عندي اهو 441، احنا ممكن نعمل لها divided على number مين يا ولاد؟ على number 3. طيب بالكلك بتاعتنا كده 441 divided 3 equals احنا هنكتب هنا divided 3 equal 147.
This divided 3 equal 49. 49 divided 7 equals 7. 7 divided 7 equals 1. طيب أنا عندي 3 and 3، هناخد منها إيه يا شباب؟ 3 and 3 يا مس، يعني أنا هاخد منها 3 واحدة، يعني أنا عندي 3 times 3 times 7 times 7. والله أنا عندي 3 and 3 هناخد منهم 3 times، عندي 7 and 7 هناخد منهم 7. 3 times 7 equals 21. Then the square root of 441 equals 21. تمام يا ولاد؟ طيب ليه عملنا الفكرة دي؟ لأن في some cases it is more easy to use factorization in finding the square root of a number. يعني في عندي cases ممكن استخدم الفاكتورايزيشن عشان اقدر اشتغل على السكوير رون نمبر. To do that we factorize the given number into its prime factor. هبدا اجيب الفاكتورز بتاعته زي ما احنا عملنا 441، احنا جبنا الفاكتورز 3377، وبعد كده قدرنا ان احنا نعمل ايه؟ Then we take one factor from each of two equal factor. أنا كل two equal factor موجودين قدامي هبدأ أخد منهم factor واحد. أنا عندي 3 equal 3 أخدت 3 واحدة. عندي 7 equal 7 أخدت 7 واحدة. Okay. Then the product of these taken factors is the square root of this number. يبقى احنا الوقت الاكسرسايز ده اشتغلناه بالفاكتورايزيشن، لان احنا عملنا ايه؟ عملنا فاكتورايزيشن للنمبر اللي قدامي والفاكتورز بتاعته، اخدنا من ال equals factor 1 factor وبعد كده عملنا لهم product. يبقى لما يجي لي اولاد root 441 افتكر الرول اللي انا هقولها لك دي. In some cases it's more easy to use factorization in finding the square root of a number. To do that, we factorize the given number into its prime factor. Then, we take one factor from each of two equal factors. Then, we can product of this taken factor in the square root of this number. تمام يا شباب؟ Exercise number 3. Simplify in the simplest form. أنا موجود عندي 3 sides، في عندي 3 items موجودين. Negative 2 over 7 times root 49 over 4 times 2 over 7 all power 2. الإكسرسايز بتاعنا ده عشان نشتغل فيه هنعمل commutative، وهناخد الرول بتاعتنا نطبقها. طيب أول حاجة أنا عندي negative 2 over 7 تنزل زي ما هي times، وشوف إحنا هنعمل إيه. The square root of 49 equals 7. The square root of 4 equals 2. Okay. Equal. لا يا مس، احنا عندنا 3 numbers يبقى لسه عندي times. طيب نعمل فيها ايه يا مس؟ هنفك الباور. 2 power 2 equals 2 times 2 equals 4 and 7 power 2 equals 7 times 7 equals 49. احنا عايزين نعمل simplify للاكسرسايز اللي موجود قدامنا. طب ناخد بالنا من تكة مهمة جدا، انا عندي هنا 2 هنكنسلها مع 2 and 7 وال 7 اتبقى لنا مين؟ 4 over 49. This right wrong، لأن أنا عندي حاجة مهمة جدا موجودة النيجاتيف، يبقى this equal negative 4 over 49.
يبقى انا يا شباب لما يجي لي اكسرسايز بالشكل ده، انا هبص على الاكسرسايز كده ان جنرالي. انا عندي the square root يبقى هفكها، انا عندي power يبقى هفكها، انا عندي negative يبقى هحتفظ بيها، وده فعلا اللي انا عملته. negative 2 over 7 زي ما هي times the square root of 49 over 4 equals 7 over 2 times 2 over 7 all power 2 equals 4 over 49 cancels number وفضل عندي negative 4 over 49. exercise number 3. 2 and 2 over 7 all power 2 divided the square root of 25 over 9. طيب نشتغل الاكسرسايز بتاعنا ده ازاي يا شباب؟ اول حاجه انا عندي ميكسد نمبر، عندنا ايه اولاد؟ ميكسد نمبر. طيب انا عندي التو والناين، وتعالوا نكبر النمبر ده كده علشان نصعبها شويه ونخليه مثلا 7. يبقى الميكسد نمبر بتاعي 2 and 7 over 9 all power 2 divided 25 over 9. والله يا مس، هو احنا شكل الاكسرسايز كده ان انا هبدأ اغير الميكسد نمبر بتاع الامبروبر نمبر، تمام؟ وبعدين انا عندي روت، هبدأ افك الروت، وبعد لما هفك الروت بتاعتي هبدأ اشتغل الاوبريشن العادية بتاعتي divided. طب يلا نشتغل مع بعض. أول حاجة 2 times 9 equal 18 و 10 equal 18 plus 7 equal 25 over 9. يبقى أنا عندي هنا 25 over 9. طيب وهنسكت يا مس؟ لا، أنا موجودة عندي باور 2 لأن أنا لسه ما فكتش الباور. أنا حولت الميكسد لإمبروبر. بعد كده قابلنا الأوبريشنز بتاعتنا عبارة عن divided. The square root of 25 over 9 square root of 25 equals 5 over the square root of 9 equals 3. طيب نبدأ نركز في الاكسرسايز بتاعنا. أنا عندي هنا 5 over 3. طب ما أنا نفسي أخلي دي كمان 5 over 3 عشان أطبق الرول بتاعتي اللي بتقول لي when we dividing the same base we subtracting للباور، فبقى سهلتها على نفسي، البيز عندي ثابت وأعمل subtract للباور. طب ما إحنا يا مس ممكن نفكها. طب نفكها إزاي يا شباب؟ يلا نجيب الدروس اللي قبل كده اللي إحنا كنا شغالين بيها. أنا ممكن يا مس الـ 25 دي عبارة عن 5 times 5. متفقين على كده؟ اه يا مس. دي عبارة عن 5 power excellent 2. طيب والناين عبارة عن 3 power 2. وما تنسيش يا مس ان كل ده power 2. طيب تمام. divided 5 over 3. اه بدأنا ناخد بالنا إن إحنا عندنا البيز بقى زي بعضه 5 over 3 and 5 over 3. بس لسه عندي بوينت مهمة جدا، لو أنا بقى مذاكر ومركز هعرف إن أنا لما يكون عندي 2 باور، الباور موجودة على ال 5 وموجودة على ال 3، أنا ممكن أخليها 5 over 3 باور 2 all باور 2 with the same this divided 5 over 3. طيب أنا عندي هنا 2 وعندي هنا 2 وال 2 باورز لما بيكونوا موجودين مع بعض بعمل إيه أولاد؟ بعمل times. يعني دي يا مس equal 5 over 3 all power 2 times 2. الباورز اللي موجودة هنا نعمل لها times مع بعض، 2 times 2 equals 4 divided 5 over 3. طيب أنا دلوقتي فعلا بقى عندي the same base، يبقى أنا هثبت مين يا شباب؟ أنا هثبت البيز بتاعتي يا مس 5 over 3. طيب إحنا هنعمل dividing، يبقى هنعمل إيه للباور يا أولاد؟ هنقول الباور minus. طب هنا 4،
طب ال 5 over 3 باور ايه يا شباب؟ باور 1 يبقى 4 minus 1 this equal 5 over 3 power 3 هيبقى equal ايه ولاد؟ 5 power 3 means 5 times 5 times 5 equal 125 and 3 power 3 means repeated multiplication 3 times 3 times 3 equals 27. يبقى انا الاكسبريشن اللي كان موجود قدامي يا ولاد لما اعمل له simplify واحطه في simplest form هيبقى equal 125. تمام يا شباب؟ يبقى احنا كده نفتكر مع بعض البوينت بتاعتنا المهمة النهاردة، ان انا كان عندي بوينت مهمة جدا هي اللي تأثر على حل الاكسرسايز. لو انا عندي positive square root of the number يبقى انا النمبر اللي هيكون عندي positive، لو negative square root of the number هيكون negative. positive or negative هيطلع لي اما positive واما negative، فهيبقى positive or negative. قلنا كمان ان the square root of zero equals zero، واتفقنا لو انا عندي square root وموجود under the root power 2 لما بكنسل الروت بيتكنسل معاها الباور وبيكون equal absolute value للA. تمام. اتفقنا كمان على point مهمة جدا، ان انا لو عندي under the root A power 2 B power 2 اقدر اخليهم between brackets واخلي لهم باور واحد وبيكون between الابسوليوت فاليو. وبكده يكون خلص درسنا النهاردة the square root of a perfect square rational number. مع اطيب امنياتي بالتوفيق والتميز الدائم، واطيب امنيات الادارة العامة للتعليم الالكتروني بالتوفيق بوزارة التربية والتعليم المصرية. كانت معكم دكتور شيرين حسين الشعراوي.